ئۈچىنچى مۇنداق بار دىققەت. كىرىستال بىلەن ھەقىقىي قايسى قاتتىق؟ كىرىستال. ھەقىق. ئىسپانىيەنىڭ دۆلەت گۈلى ئانارگۈلمۇ ياكى لالىگۈلمۇ؟ لالىگۈلى. ئانارگۈل. سوپۇن بىلەن كىر يۇغاندا قاتتىق سۇ ئىشلەتسە ئۈنۈمى ياخشى بولامدۇ ياكى يۇمشاق سۇ ئىشلەتسە ئۈنۈمى ياخشى بولامدۇ؟ قاتتىق سۇ. يۇمشاق سۇ ئىشلەتسە ئۈنۈمى ياخشى بولىدۇ. بۇ باسقۇچىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. قېنى بۇ باسقۇچتىن كېيىن ماھىرلىرىمىزنىڭ ئېرىشكەن ماركا سانىغا بىرلىكتە كۆرۈپ باقايلى. بۇ باسقۇچىمىزدىن كېيىن بىزنىڭ بىرىنچى نومۇرلۇق ماھىرىمىز يەتتە ماركىغا، ئىككىنچى نومۇرلۇق ماھىرىمىز يەتتە ماركىغا، ئۈچىنچى نومۇرلۇق ماھىرىمىز توققۇز ماركىغا ئېرىشىپتۇ. بۇ باسقۇچىمىزدا بىزنىڭ ئۈچىنچى نومۇرلۇق ماھىرىمىزنىڭ ماركا سانى يۇقىرى بولغانلىقى ئۈچۈن شىنجاڭ ئۆزتىل خەلقئارا سودا چەكلىك شىركىتى تەمىنلىگەن يۇقىرى ئېنىقلىقتىكى سۈزۈك ئېكرانلىق 2 مىليون پىكسېل ئېنىقلىقتىكى رەقەملىك سىگنالغا ۋە فوتو ئاپپارات سەپلەنگەن، شۇنداقلا كۈچلۈك سىگنال مۇھىت ئاسراش ئىقتىدارىغا ئىگە ئۆزتىل ماركىلىق ھەقىقىي ئۇيغۇر تىپىسىملىق يانفون مۇكاپات بېرىلدى. رەھمەت. ئەپسۇس، بىزنىڭ بىرىنچى ۋە ئىككىنچى نومۇرلۇق ماھىرلىرىمىزنىڭ ماركا سانىدا ئازراق تۆۋەن قالغانلىقى ئۈچۈن بىزنىڭ بەشىنچى باسقۇچىمىزغا قاتنىشالماي قالدى. ھېچقىسى يوق، بۇلارغىمۇ كۆڭۈل سوۋغىمىز بار. ئۇ بولسىمۇ مەشرەپ ئېلېكتر ئۈسكۈنىلىرى چەكلىك شىركىتى تەمىنلىگەن مەشرەپ ماركىلىق ستېرېئولۇق ئاۋاز ياڭراتقۇ. قېنى، قوبۇل قىلغايسىلەر. پروگراممىمىز بەشىنچى باسقۇچ ئانا دىيار تەلەيلۇڭقىمىزنى تاللىشىش باسقۇچىغا قەدەم قويدى. بىزنىڭ ئۈچىنچى نومۇرلۇق ماھىرىمىز ئانا دىيار تەلەيلۇڭقىمىزغا ئېرىشەلەمدۇ يوق؟ تېلېفون بېرىپ، تەلىيىڭىزنى سىناپ بېقىشنى ئۇنتۇپ قالماڭ. پروگراممىمىزنى تور ئارقىلىق كۆرمەكچى بولسىڭىز، ھەنتىن تور بېتىگە مەرھەمەت. دىققىتىڭلاردا بولۇۋاتقىنى تەلەي يۇلتۇزى پروگراممىسى. ئەمدى باشلايدىغىنىمىز پروگراممىمىزنىڭ بەشىنچى باسقۇچى، ئانا دىيار تەلەي لوڭقىسىنى تالىشىش باسقۇچى. ماھىرلار دىققەت، بۇ باسقۇچىمىزدا ئالتە سوئال سورىلىدۇ. تەلەي دەرىخىمىزدە ھەر خىل ماركىلار بار، ماركىنىڭ كەينىدە سوئاللىرىمىز بار. بىر-بىرىڭلارغا سوئال تاللاپ بېرىسىلەر. ئەگەر توغرا جاۋاب بەرسەڭلار، ئۆزۈڭلارغا بىر ماركا قوشۇلىدۇ. ئەگەر خاتا جاۋاب بېرىپ قالساڭلار، قارشى تەرەپكە بىر ماركا قوشۇلىدۇ. ئالدى بىلەن ئىسمائىلجان، ئابدۇنۇرغا سوئال تاللاپ بېرىڭ. مەن قەدىناس دوستۇم ئابدۇنۇرغا مەشرەپ ماركىسىنى تاللاپ بېرىمەن. مەشرەپ. كىتاب دەۋر دولقۇنىدا ئۈزۈپ كېتىۋاتقان ئىدىيە كېمىسى. ئۇ قىممەتلىك ماللارنى ئېھتىيات بىلەن ئەۋلادمۇ ئەۋلاد يەتكۈزىدۇ. كىتاب توغرۇلۇق يۇقىرىدىكى بايان كىمنىڭ سۆزى؟ ئا. شېكسپىرنىڭ. ب. گوركىينىڭ. س. باكوننىڭ. د. تولستوينىڭ. ب. گوركىينىڭ. ب. گوركىينىڭ. بۇنىڭدىكى توغرا جاۋاب س. باكوننىڭ. ئىسمائىل، سوئال تاللاپ. مەن قەدىناس دوستۇم ئىسمائىلغا ئۆزتىل ماركىلىق تاللاپ بېرىمەن. ئۆزتىل. دىققەت قىلىڭ. بۈگۈنكى كۈندە ترويا ياغاچ ئات ھىيلىسى دۈشمەننىڭ ئىچىگە كىرىش دېگەن سۆز ئورنىدا ئىشلىتىلمەكتە. ئۇ يۇنان ئەپسانىسىدىن كەلگەن بولۇپ، رىۋايەت قىلىنىشىچە، ئۇرۇشنىڭ كېلىپ چىقىشىغا ترويا شاھزادىسىنىڭ سپاردا پادىشاھىنىڭ ئايالىنى ئالداپ كەتكەنلىكى سەۋەب بولغان. شۇنىڭ بىلەن كەسكىن بىر مەيدان ئۇرۇش قوزغالغان. ترويالىقلار شەھەر سېپىللىرىنىڭ ئېگىز ھەم قېلىن بولۇش ئەۋزەللىكىگە تايىنىپ، قەيسەرلىك بىلەن قارشى تۇرغان. يۇنانلىقلار شەھەرنى ھۇجۇم بىلەن ئېلىشنىڭ كار قىلمايدىغانلىقىنى ھېس قىلىپ، ھىيلە ئارقىلىق ئېلىشنى قارار قىلغان. شۇنىڭ بىلەن پاراسەتلىك ئودىسسېۋ ياغاچ ئات ھىيلىسىنى ئويلاپ چىققان. ئۇنداقتا بۇ ئۇرۇش قانچە يىل داۋاملاشقان؟ تالاش يوق. بەش، تۆت، ئۈچ، ئىككى، بىر. جاۋاب بېرەلمەي. بۇنىڭدىكى توغرا جاۋاب 10 يىل. يەنى بۇ ئۇرۇش 10 يىل داۋاملاشقان. ئابدۇنۇرغا بىر ماركا قوشۇلدى. سوئال تاللاپ بېرىڭ. ئابىدە كارتىسىنى تاللاپ بېرىڭ. ئابىدە. ئابىدە. دىققەت! ئامېرىكا چوڭ قۇرۇقلۇقىنىڭ ئوتتۇرا قىسمىدىكى بىر بوغۇزغا بىر دەريا، ئىككى ئوكياننى تۇتاشتۇرىدىغان بىر كۆۋرۈك، ئىككى قىتئەنى تۇتاشتۇرىدىغان بىر شەھەر جايلاشقان. ئۇنداقتا بۇ شەھەر قايسى شەھەر؟ بەش، تۆت، ئۈچ، ئىككى، بىر. بۇنىڭ توغرا جاۋابى پاناما شەھىرى. ئىسمائىلغا يەنە بىر ماركا قوشۇلدى. قېنى، سوئال تاللاپ. مەرۋە كىيىم-كېچەكلىرىنى تاللاپ بېرىڭ. مەرۋە كىيىم-كېچەكلىرى. مەرۋە كىيىم-كېچەكلىرى. ئاق تەڭگىلىك قىزىل رەڭلىك كىرېست چۈشۈرۈلگەن بەلگە خەلقئارا قىزىل كىرېست جەمئىيىتى ۋە جۇڭگو قىزىل كىرېست جەمئىيىتىنىڭ بەلگىسىدۇر. 1880-يىلى يارىدارلارنى قۇتقۇزۇش كومىتېتى دېگەن تەشكىلات قىزىل كىرېست خەلقئارا كومىتېتى دەپ ئۆزگەرتىلگەن. 1956-يىلى جەنۋەدە ئۆتكۈزۈلگەن جەڭ مەيدانىدىكى قوراللىق قىسىمدىن يارىلانغان، كېسەل بولغانلارنىڭ ئەھۋالىنى ياخشىلاش توغرىسىدىكى جەنۋە ئەھدىنامىسى ماقۇللاندى. ئەھدىنامىنىڭ 38-ماددىسىدا مەلۇم بىر دۆلەتكە ھۆرمەت بىلدۈرۈش ئۈچۈن بۇ دۆلەتنىڭ بايرىقىغا تەقلىد قىلىپ لايىھەلەنگەن. ئۇنداقتا بۇ دۆلەت قايسى دۆلەت؟ بەش، تۆت، ئۈچ، ئىككى، بىر. ۋاز كەچتىم. بۇنىڭدىكى توغرا جاۋاب شۋېتسارىيە. ئابدۇنۇرغا بىر ماركا قوشۇلدى. قېنى، سوئال تاللاپ. گۈل يۈرەكنى. گۈل يۈرەك. ئۇ ياۋروپادىكى ئەڭ ئېگىز ھەم ئەڭ ھەيۋەتلىك تاغ تىزمىسى بولۇپ، ياۋروپانىڭ ئومۇرتقىسى دەپ ئاتىلىدۇ. ئۇنداقتا بۇ تاغ تىزمىسى قايسىسى؟ ھىمالايا تاغ تىزمىسى. بۇنىڭ توغرا جاۋابى ئالپ تاغ تىزمىسى. ئىسمائىلغا يەنە بىر ماركا قوشۇلدى. سوئال تاللاپ. ۋاگىرەن. ۋاگىرەن. ئېزوپ مەسەللىرى دۇنيا بويىچە ئەڭ قەدىمىي مەسەللەردۇر. مىلادىدىن ئىلگىرىكى 6-ئەسىر ئەتراپىدا قەدىمكى يۇناندا نەچچە يۈزلىگەن قىسقا مەسەل، ھېكايىلەر كەڭ تارقالغان بولۇپ، ئۇلارنىڭ ئاپتورى ئېزوپ ئىدى. ئۇنداقتا ئېزوپنىڭ ئەسلى سالاھىيىتى نېمە ئىدى؟ ئا. خوجايىن، ب. قۇل، س. غوجىدار، د. بەگزادە. ب. قۇل. ب. قۇل. توغرا بولدى، بىر ماركا قوشۇلسۇن. قېنى، مەرھەمەت. بۈگۈن پىسەنت پروگراممىمىزدا ئانا دىيار تەلەي لوڭقىمىزغا ئېرىشكەن ماھىرىمىز ئىسمائىل ياقۇپ. مۇبارەك بولسۇن. رەھمەت. بۈگۈن پىسەنت پروگراممىمىزدا ئانا دىيار تەلەي لوڭقىمىزغا ئېرىشكەن ئىسمائىل ياقۇپ شىنجاڭ مەشرەپ ئائىلە ئېلېكتر ئۈسكۈنىلىرى چەكلىك شىركىتى 2009-يىلغا بېغىشلاپ، خەلقئارادىكى ئەڭ ئىلغار تېخنىكا قوللىنىپ يېڭىدىن بازارغا سالغان سۈرەتلىك ۋە سۈرەتسىز ناخشا-مۇزىكا، كىنو-فىلىملەرنى كۆچۈرۈش، 48 خىل شەكىلدىكى پىلاستىنكىلارنى ۋە ھەر خىل كومپيۇتېر ھۆججەتلىرىنى ئوقۇش ئىقتىدارىغا ئىگە، DTS 5,1لىك ئاۋاز چىقىرىش يولىغا ئىگە، AM ۋە FM ئاپتوماتىك 40 قانال، رادىيو ۋە تېلېۋىزور سىگناللىرىنى قوبۇل قىلىش ئىقتىدارى سەپلەنگەن مەشرەپ ماركىلىق مىنى HVLD ئاپپاراتى بىلەن مۇكاپاتلاندى. مۇبارەك بولسۇن! رەھمەت، رەھمەت. ئەمدى سىزنىڭ مىنى HVLD بېرىمىز. مۇبارەك بولسۇن. مېنىڭچە، ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلەرنىڭ شۇنداقلا نەق مەيداندىكى تاماشىبىنلارنىڭ ئېسىدە بولۇشى كېرەك. بەشىنچى باسقۇچتا ئىسمائىلجان شۇنداقلا ئابدۇنۇر بىر-بىرسىگە سوئال تاللىغان چاغدا دوستۇم دېگەن سۆزنى ئايرىپ قويۇشنى ئۇنتۇپ قالمىدى. بۇ ئىككىسى تۇرمۇشتىمۇ ئىنتايىن يېقىن دوستلاردىن ئىكەن. بىزمۇ بىسان پروگراممىسى ئارقىلىق سىلەرنىڭ دوستلۇقۇڭلارنىڭ مەڭگۈلۈك بولۇشىنى ئۈمىد قىلىمىز. چۈنكى دوستلۇق بىرىنچى، مۇسابىقە ئىككىنچى. ھەممىمىزگە پۇرسەت بار. پۇرسەت كۈتۈپ تۇرغانلارغا ئەمەس، تىرىشقانلارغا ئەمەس. شۇنداق. ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، نەق مەيداندىكى تاماشىبىنلار، سىلەر بىسان پروگراممىمىزدا ئىسمائىلجان يەنىلا بىزنىڭ ئانا دىيار تەلەي لوڭقىمىزغا ئېرىشەلەمدۇ يوق؟ بۇنىڭ جاۋابى كېلەر يەكشەنبە كەچ سائەت 8دە قويۇلىدىغان تەلەي يۇلتۇزى پروگراممىمىزدىن چىقىدۇ. بۈگۈنكى سان پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەركى ساندا كۆرۈشەيلى.